روڪي روڪي روڪي. سپاهي سروٽا روڪي. حڪم ڪر حاجي صاحب، ڪيئن رستو روڪيو اٿئي؟ حڪم ڪيان بابا، سو به پوليس کي؟ نه بابا منهنجي ڪهڙي عزت آ. ۽ ڀلا ڳالهه ته ٻڌ، اهو اڄ ڀلا هيڏي منهنجي عزت پئي ٿو ڪرين، خير ته آهي نه؟ ها سائين، هٿن مان وڃايل ملڪيت واپس ورائي اٿئي، هاڻ ته تون سيٺ سڏائيندين. ۽ هاڻ اسان جهڙن جو به خيال ڪندي جن جو گذر سفر صرف پگهار تي آ. انڊر اسٽينڊ، انڊر اسٽينڊ معنيٰ مان سمجهي ويس، سمجهي ويس. حاجي صاحب، حاجي صاحب، صفا بيعزتو ٿو ڪرين، تو مان اها اميد ڪانه هئي. ڇو اهي پئسا نقل آهن ڇا؟ پئسا نقل نه آهن پر هن مهل ننڍڙا ننڍڙا جيڪي ٻار آهن نه اهي به روز 200 200 کپائيندا. نورل کي ڪورٽ ۾ پيش ڪنداسين ۽ ڪوشش ڪنداسين ته هن کي رڳو رمانڊ وٺرايون. پوء پهرين ڳالهه ڪرين ها نه بابا. هاڻي هيئن ڪر جو هلي پنهنجي صاحب سان منهنجي ميٽنگ ڪراء ته پوء ٿا انهي خرچي پاڻي جو معاملو سڌو ڪيون. في الحال مون کي تڪڙ به ڪانهي. حاجي صاحب، اها وري ريوس گير ڪهڙي ٿو هڻين؟ ۽ ڀلا اهي 200 ساڳيا ڏي. تڪڙ نه آهي بابا، پهرين صاحب سان ملون، ڳالهايون ٻولايون، تنهنجي خرچي پاڻيء جا به معاملا اسٽريٽ معنيٰ سڌا ڪيون، پوء ٻي ڳالهه کي ٿا ڏسون. صاحب کي اها سفارش ڪجانء منهنجي پارئون ته انهي نورل کي رڳو تاريخون وٺرايو، تاريخون، ضمانت جي ته ڪا ڳالهه ئي نه هجي، پيا تاريخون ڏيوس، ذڪر ئي نه ڪيو. صاحب، مون کي ڪجهه سونگهڻ لاء ڪجهه ڏي. بابا اهو ته تنهنجو نصيب آ. هونء به سياڻن سچ چيو آ، جيڪو ملي صبر سان ماڻهو وٺي ڇڏي. ٺيڪ. هاڻي 200 رپيا به وڃائين نه پٽ هاڻي. او حاجي صاحب، سوير جيڪي 200 چئي اهي ته ڏي ڀلا، اهي 200 ته ڏي. او حاجي صاحب. نورل سائين ٻڌو آ ته نورل ٻٽن مهينن ۾ جيل هليو ويو آ. ٻه ٽي مهينا، ٻه ٽي سالن جي ڳالهه ڪر. ڇو جو هن غريب جو جيئڻ جنجال ڪري ڇڏيو اٿن. اڙي مون توهان کي دانهن ڏني ته منهنجي ڀاء نورل منهنجو جيئڻ جنجال ڪيو آ. هلو هتان. ڪاڏي ٽرون، پنهنجي ڳوٺ جي گهٽين ۾ بيٺا آهيون. تو وانگر ٿوري آهيون جو سوٽن جي ملڪيت تي قبضو ڪريو ويٺا آهيون. اسان هن کي ابو سمجهيو ويٺا آهيون، هي وري معتبر کڙيون کڻي ٿو ڳالهائي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.